میگویند که در وجود انسان همیشه دو نیرو با هم در جدال هستند: نیکی و بدی، رحم و بیرحمی، ظلم و عدالت. و این دو نیرو رو در وجود انسان چی اداره میکند؟ و باز میفرمایند عقل انسان. اما اگر تحمل نکردیم بعضا گمراه خواهیم شد. پس تدبیر چی باشد؟ این برنامه چارسو است. سلام. هر کی نفری را برای راست هدایت میکند پاداش عملش هم نیک است، اما کسی که نفری را برای بد راهنمون میسازد به اندازه رفتار و گفتارش گناه خواهد کرد. موضوعی که امروز ما بررسی خواهیم کرد موضوعی است که با زندگی همروزی ما و شما پیچیدگی های زیادی دارد و تحلیل و تحقیق آن هم خیلی نازک است. من قبل از همه شما رو با اشتراکچیان امروزی برنامه شناس میکنم. نخست معلمه عزیز نفیسه یونسова، پسیخولوگ، استادی دانشگاه ملی تاجیکستان، سلیمان давлатов، استادی دانشگاه اسلامی تاجیکستان، اسلام شناس. خوب، یار محمد نیازов، نامزد علم‌های فلسفه، کارمند اکادمی علم‌های جمهوری تاجیکستان، فیلسوف و محمود کبیری، روح شناس. خوش آمدید به صحبت امروزه. خب اینجا ما به توجه شما یک صحنه را نمایش میدیم و سپس اندیشه ها، خلاصه ها و تحلیل های کارشناسان آید به این موضوع. من اگر میفهمیدم با اوتت هیچ گو به شوهر نمیبر اومدم. بچه اینقدر شما ناشکر هستید؟ اوتم چی کار کرده است که بعد اینقدر سال روزگارداری هر روز او را بد میکنید؟ شوهر کنی بد میفهمی. آن همین مناسبت شما رو با اوتم دیده شوهر کردن هم نمیخواهم. همین خیل گفتن گیر روی شوهر را هم دیگر نمیبینی. بس کنید. چی؟ دروغ میگو؟ دروغ میگو؟ چند تا خواستگارها را من میخوانم شوهر نمیکنم گفتن امید کردی. انا دیپلمم گرفتی، کار هم یافتی، انا اکنون شوهر را هم خودت کفته یافت. بچه بس بودگیستانه و معلومات. دخترم تو از من خفه نشو. من خودم عصبی دختر جونم. چیکار کردنم رو نمیدونم. آخر اینقدر آوازه ها در حق پدرت بعد همین قدر سال زندگی کردگی همون میفهمی؟ من خودم هم باور ندارم که پدرت زن دیگر دارد، لیکن کسی دویم زنگ زده به من میگوید که شوهرت را صاحبی کن. انا باز دوگانه خودم همسایه رو پر رو به من گفت که شوهرم را چند مرتبه با یک زنک دیده. میفهمی؟ این دلم گرگا تلا میکننده دختر جا. با اوتم بودید آوازه ها رو پرسه راستش را میگفتگیستم. نه من میترسم که این آوازه ها راست برای شود. امت میمورم میفهمی چی دخترم؟ من بهترش به نزدم و فولبین دوگونه گفتگی میروم و فول میکشایم. میفهمی؟ برای تو هم فول میکشایم. انا همون بچه ملا رو نگرفتی کو آتای همون کیمچی بلا کرد، پیش بختت رو بستگی جادو کردگی از دست بیا همه بلا می آید. میفهمی؟ این همش سفسته. هیچ خیل سفسته. من پسری تقاییت دختری امکیش رو گرفتن نخواست، چنون جادو کردن، چنون دهنش رو بستن، چنون گرمی کردن که لام نگفته گیری. انا بعد یک سال گرمی تمام شد جدا شدند.
با توی اتاق گز زدن نمیشد من رفت. ای خدای تو باشه دیگه این نشد میشه وای کی باشه شما میشناسی؟ نه نمیشناسم به من عیان میشود ای وای من وای شرمندگی وای خیلیشم نشد است میا اینجا که من میشناسم شاید کاتیبش باشد. وای نرستی شما فالبین می من فالبین می فالبین کی؟ شما میبخشید کجا اومده بودیم؟ شوهرم رو فالبینی بازیر بسیار کار مشکل است
میفهمی؟ باز در آب و آینه دید که همراه یک زنک جوان یک جایه. تو میفهمی؟ میفهمی که یک جایه؟ اوجای سودا و امروز همه مردم با کماندیروفکا میروند و در کارخانه ها دختران фолбинӣ сеҳру ҷоду ва эътиқоду бовари мардум ба ҳамин чиз то кадом поя аст имрӯз аз нигоҳи шумо? Ва суол боз он аст ки кадом омилҳо водор месозад то баъзе аз ин одамон ба ин корҳо даст зананд ва як гурӯҳи дигар ниёз пайдо кунанд ба хуб хизмати фолбинҳо? дар кадом ҳолат одам ба мушаххас гӯем ба фолбин муроҷиат мекунад? дар ҳолатҳое ки номуайянӣ ба вуҷуд меояд, нотавон мемонад дар ҳалли ин ё он масъала. албатта, яъне масъала мушкилоте ба вуҷуд меояд ки одам онро худаш ҳал карда наметавонад ва ӯ мунтазири он аст ки як каси дигар ҳамин мушкилотро ҳал кунад ва ки ё маслиҳат диҳад. мисоле ки мо бо шумо имрӯз дида баромадем, зан мушкилотро ки худаш ҳал карда наметавонад вай хотирам ба омад мегӯяд назди фолбин меравам ман, ана вай фолбин мушкилоти маро ҳал мекунад. яъне ба ҷои ҳал кардани мушкилоти ҳаётӣ ки ин қувваи зиёдро талаб мекунад, вақти зиёдро талаб мекунад, вай як одамеро мекобад, меёбад ки ҳамин мушкилотро вай бо осонӣ, яъне ба ҷои вай ҳал кунад ё маслиҳат диҳад ки ана ин хел кун, ин хел кун, ин хел кун. аслан сеҳр ё ҷоду ин як падидаи нав нест дар ҷомеаи мо, дар тӯли тамаддуни башарият вуҷуд дошт ва ин ҳам як нав аз сироъ ё муборизаи байни ҳақ ва ботил буд. агар мо саргузашти пайғамбаронро бинем, ҳастанд дар ки онҳо бо соҳирон мубориза мебурданд ва мутаассифона яке аз сабабҳои мунташир шудани ин дард дар ҷомеаи имрӯзаи мо мардум хуб намедонанд ҳукми инро чи аст. ҳолон ки бибинем пайғамбар гуфтааст ки
اتقوا السبع موبقات، یعنی از 7 هلاک کننده شما پرهیز کنید. در اون ذکر میکنه شرک آوردن به خدا، سحر و قتل انسان ایناست. یعنی سحر هم یکی از هلاک کننده است که در آخر انسان را خوب در قیامت در نزد خداوند چی میکنه؟ با ناکام میکنه. و حکم این را هم متاسفانه اکثر مردم نمیدونن. حالا که پیغمبر گفته است که کسی که به نزد فالبینی میرود و از او چیزی میپرسد، نماز او 40 شبانه روز قبول کرده نمیشود. یعنی سحر در اسلام حکمش معین است، مطلق است. اما متاسفانه در جامعه امروزی ما مردم سحر را با دین آمیخته کردند. اگر با یک عباره ما اهمیت بدهیم، اکثر چی میگن؟ فلان مولا باز است، فلان پیش مولا میرود. حالا آنکه کلمه مولا یا که واژه مولا در جامعه امروزی ما با داننده علمی دین هم نسبت داده می شود و با نفری که فالبینی و یا اینکه به سحر و جادو مشغول می شود. و مردم فکر میکنن که این فالبینی و سحر و جادو از دین باشد، حالا آنکه دین بر اون بارز فالبینی و سحر و جادو ما رو تشویق یعنی که در ضدیت است. متاسفانه مردم این را در بعضی هنگام ها همچون دین قبول میکنند. عامل دیگری چیزی که معلم اشاره کردن، متاسفانه امروز مردم نه فقط در مشکلات اجتماعیشون از فالبین، از خدمت فالبین یا جادوگر استفاده میکنند، حتی در پرابلم های اقتصادیشون، حتی در پرابلم های سیاسیشون. مثلا